بڑے بڑے فتنے آ ڳئے۔ جتنی وݙی گدی دا کوئی پیر ہووے نا، اگر کہیں صحابی دے متعلق کمزور عقیدہ رکھدے، خدا دی قسم ہے، ساݙے تے لازم ہے کہ اساں اوں پیر کوں چھوڑوں، مصطفیٰ دے صحابی کوں نہ۔ حضرت ابوبکر صدیق توں گھن کے حضرت وحشی تک، چاہے حضرت صدیق اکبر ہوون، فاروق اعظم ہوون، عثمان غنی ہوون، مولا علی ہوون، حضرت بلال ہوون، سعد بن ابی وقاص ہوون، حضرت ابو سفیان ہوون، حضرت امیر معاویہ ہوون، اساں ہر صحابی دے تابعدار ہیں۔ خدا دی قسم ہے، ہر صحابی مصطفیٰ دے متعلق ساݙا عقیدہ، ساݙا ایمان ہے کہ ہر صحابی نبی جنتی، جنتی۔ اساں اوں علامے کوں نہیں منیندے جیڑھا مصطفیٰ دے صحابہ کوں نہیں منیندا۔ میرے مرشد کریم امیر اہل سنت بانی دعوت اسلامی حضرت علامہ الیاس عطار قادری رضوی ضیائی دامت برکاتہم العالیہ نے علی الاعلان ببانگ دہل عطا فرمایا، فرمایا کوئی جتنی وݙی گدی دا پیر ہووے، اگر او حضرت امیر معاویہ کوں نہیں منیندا، خدا دی قسم ہے، اساں اوں کوں نہیں منیندے۔ سبحان اللہ، سبحان اللہ، بے شک۔ اساں کیویں منوں یار؟ جیڑھا مصطفیٰ دے صحابہ دا وفادار نہ ہووے، جنہاں لجپالاں دے صدقے اڄ ساکوں عزتاں ملیاں ہوئیاں، جنہاں صحابہ دے صدقے، صحابہ مکے توں مدینے توں چل کے اڄ کہیں صحابی دی مزار پاکستان دے کہیں شہر وچ ملدی ہے، کہیں صحابی دی مزار ہندوستان وچ ملدی ہے۔ انہاں اپݨے تن من دھن دی پرواہ کیتے بغیر ساݙے تک دین پہنچایا، اپݨی اولاداں چھوڑیاں، گھر بار چھوڑے دین دی خاطر۔ اڄ اساں کلمہ پڑھدے ہیں، اہل بیت دا ناں چیندے ہیں، مصطفیٰ دا ناں چیندے ہیں، تاں صحابہ دا صدقہ پئے چیندے ہیں۔ ایں واسطے عقیدہ اپݨا اتنا پختہ کرو، کوئی بندہ ہووے صحابہ دے متعلق کمزور ڳالھ کرے، ساݙی سمجھ توں ٻاہر ہے۔ اساں صحابہ دے در دے نوکر ہیں۔ تے اے وی ڳالھ یاد رکھے، صرف صحابہ دے نوکر نہیں، آل محمد دے در دے وی فقیر ہیں۔ اساں صحابہ کوں وی منݨ والے ہیں، اہل بیت کوں وی منݨ والے ہیں۔ صدیق وی ساݙا ایمان ہے، فاروق وی ساݙا ایمان ہے، عمر پاک وی ساݙا ایمان ہے، علی پاک وی ساݙا ایمان ہے، ابو سفیان، امیر معاویہ ساݙا ایمان، لجپال علی وی ایمان ہے۔ علی دا ناں وی ساکوں ٹھریندے۔ ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے نعرہ۔ کوئی بندہ صحابہ کوں بکواس کر کے علی علی کریندے، مگر خدا دی قسم ہے، اساں صحابہ کوں ݙوہاں ہتھاں نال سلام کر کے علی علی ٻیٹھے کریندے ہیں۔ ہاں کوں ٹھریندے نعرہ، جیندا جیندا ہاں پیا ٹھردے ولا آکھو، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے نعرہ، ہاں کوں ٹھریندے نعرہ علی دا، جنت پچیندے نعرہ علی دا، ہاں کوں ٹھریندے۔ اچھا، ہݨ ذرا غور کرا ہے، ہک ٻئے نوں ݙکھا ہے۔ کون منافق مومن ہے کیڑھا؟ کون منافق مومن ہے کیڑھا؟ نکھیڑا